أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين أما بعد خير دين الواتسل حرمتي الموجب جماعة السلام عليكم ورحمة الله تعالى وبركاته خير دين الواتسل هالين تلدت أدي الله سل رحمت باجوني بسردو غرتلسا سونال الله سنتلي رزق التون هبورا بعدينجو إسحانا قد أدعنو الله سنتلي هبقو علمية مجلس تونا وهب علمية مجلس باتشيني سنجي جندر علم والله جند سروح روح جندر عمر علم والله تلورا متحيزة بز علم مطلقو سنجي هلدا علم ودت أد وكأرو علمتي الله سنتلي ويخزي جاقاقي سنة لريس هبونا سنجي بطلرس الحالب جبوغو خانوس نوس وچنيكاو روكيو سنجي تشوغو جاق أنتلك خواج أرو علم تيجي سنجي هادين بدرس دين الوقت صل هيج أخيال بوغو نتلجاق أسنونوي проблема نتلبوغو هادين حقيقي بتهاي مالي هيج أخيال بوغو جبوغو ها проблема غوخا نتلدا ثالخا ويل أرو روخو ويل أرو تياسي دوا أسترو دو ويل أرو تياسي خب هيتين بكومباس أبونجو كيساني بوغوناني غول نوخ مالو غوسيخا أما غسول مشوك تصورب ترها مشوك تصورب مسد جيبوكون غسطة صدق تو كومباس جيبوكوناني خانازي كوين جيهج هغسي غو مسد تصورب مشوك هل دسق قيمة تبوكو خيري واتسا هذا بلاسماسوي كومباس شاي تو مسد الشيباب لبدو سيدو باك أدرو خوكو خيلا خدو واقعد خيلا نخ حاجوناني عدم روجي باك أتلواج إز هنجي دو كومباس مالي زبوكو دوسي الله سبي الله سكي خاقب سبابتون يكون هدين تدال عليها الحباب جهابان والله بالله تالله إلى حبان كي أبيزك أولخا جاك أخيري واتسل هاب روسو تلتسبك أم باتلني تلتسوخا قاسيت سو بولانو تشوك أراني واجون جيب روح ريك كن صوتو مليون تلز هب واج أراب هو تشي واج إن الله سدينا تواتسل والله بالله تالله نتلي جاك قاسب هاب بوس ماج أراب علم كون هاب باج إن هاب قاسيسب نتلي باج أراب بوغو لي سيك أرابوكو هيلتا سكورو نتلي فايدا جيهج هدين تليدال جاك أنيتل كينا سوغو غارانتي هيج أدين التواتس نتلي دال تسوي تليفون أطلبوك أني جيب جو أطلب غارانتي بوغو تسو سوموك أني جي غارانتي هتلولا وأما إنسانوغو بيشون خيريو بيشون تأدي عنو جين دار الثرب عدس إذا جي كويتشب هدين هابيزة فرازو جيتسنجي غول حمسات حات ألبات إيا تلون حروح أقول تبازو تلون كيم بوك أني جي إسكوسين قايت ألدا تشي هاويزة كويتشب هدين عدما سحاوغي كويتشب الله أسبيشون قبرت سيناب سورات هالدا تلون قرآن هالدا أبو خي ويجارو تيوغو إنسان هدين ألتون وغيو كيم نزا ساقوغيت أدعان تلون أدعانو الله أسنتلي هاون وغيو هيو إنسان دين التواتصال بيت عرب نوخال بيت أويدي هبوغو نتلر بيشونغو أسنانوي واجني جوخا هبوغو إن شاء الله الرحمن نتلر قاسي هبدان دليالداقي أدعانو الله دين التواتصال توتس بس إرقالدا نجيجي خادوب تسنجي نوجيجي توفيق قيجي هب قاسي نتلر بيتسونا بقى بفلموغي بيتسيني بقى بفلموغي جوالدا عمالجي هبيزي عينيك هيزي زنجي هلدسا فايدا بوسيزيت أدعانو الله دين التواتصال نتلر توفيق قيجي زنجي نتلتسا خلات هبيلارو زنجي بايبي خيالتسو قرآن الآيات كي تساون هيدينغو أوارغس عليه الصلاة والسلام صلوات كي بيتون زنجي نتلتسا إن شاء الله بايبي خيابيلا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره إن الله وملائكته
وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وسلم اللهم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وسلم وبارك عليه. الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلقه وأشرف المرسلين. Nitler temelde ritlinan sebe bishun zahmatavju netsatula igujubu ginabunsu nathulas tatseveche kiavilevki jivet sulumachal dovet suluchias tatsevechig Allah's nitlaregi adamaz da kuke Varakal dat adrachchun taral kenigi rakal sulchukhunirgi Allah srakhchun tagi kinalgu wedinangu mahsharal de adera kharav quyelki Allah nitler munah rakhchun tagi dunala suru qutsutsade khun husnu zannu bugev kinigi qiyamas quyelki nitlruk ine tsutsadat sere qat ich alarilun Nitler hab tema kula hab abile tema utsebeseb hab tema Allah sutla hinqi avun jinda avuleb hebit sarab kula Jerzhinsk avulev rusut Iabileb hab tema jibklurab kula vodnikalda shaharalda janib Khab abileb nitl shun nitletsa nuje bit sizebu khut arab khaduseb zingi nitlruk ine nitletsa heb raale shuzabulelthun wa amma arab tsebeseb kievgu tema heb internet alda janibu pryamoy efiralda balayze qararav chiese wa gurt bitsun aralda san kula Taqwa shibju kuleb Allah sutla hinqi wa kin hebaj uleb wa khaduselda bitsun arab kula helthul alamatal quqhabun tutsebeseb alamat bitsun arab kula Allah skudu harural jal kudu harulel thunitruki وخدوبه خون بیتسون عرب کلا الله سوتلا حین قروچی جوتلو لولی الله سونو خطلو تجنسا بوتسی روح کزه جندیه هل دستان دنده شیبگو تصار یکی شیبگو دنیاویب امرو اشت الله بحبیج اوگو ویدیننگو الله سوتلا حین قروچی جوتلو لولی الحب ابیلو Juda imgu Allah jinser Resulevlun qabilev nitletsa gurkaralda bitsun buge hevkula Allah's nahyu haburavju tulevlun jivuki vehelda sarikal tulevuki Allah's amru haburab habulevlun jivuki webgi nitleda kuchezere qularu khaduseb tema hevkula nitletsa nitledar shun tumbuk aralda san shuabileb Allah sutla hin qarawchi jivuki jiv qusilda kiddagu hin qarawlun webu chehel wali zabaz shaykh zabazki jodotsa kiddagu kakta khadu Allah asta sant alab habulevlun jivuki
جدوتسا قرآن ثول آيات صالون ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب أبن ويبو جاقس قيل نتلتساقي عمرجب أبيزي رقارل دسان أما قوسي كيدا چيا سوت ثولب وكيدا چي ثولو جيو بيت أرب نخل دسان أرولثون ويثي روغل علامة الأسباب دسان كولت أتسبسب هيوچيا سول نسابة ثوت خلال أيدان دي كونغوت إبوكي ثيك الأموم روغوناني رسهجو هزول بركات كي غسي عم ثيجوغو أما أموموز كيدا قد جدوتسا أدب تنبوك أمباتاناني الله استعدي عن هرور الجالزول رسهجو هبتسو قياث نسابة ثوتكي جيب زاير ثيجوغو دو فولكان جيبوك أوليبكينيكي كانتون خدوبه خونچون خدوبه خونچو چانگو سونت جيب كانت أوليبكينيكي ثيك ألوغوني ثيك ثيكي رسهج ويثي مثال كولا سورة الكهف ده الله سرق سولبوغب موسى عليه السلام سوغي ويدينانغو خزري عليه السلام سوغي قصة رق سولباك الده سورة الكهف الانقوى ده كيابلب آيات الده بسم الله الرحمن الرحيم وأما الجدار قد أبو نانيلا خزري عليه السلام جبيت إذا برب добрустал алу ешжал хубул хигабич угу қватире гулагу жодода нухтабатидал чех бараб қед бихизе қачараб جنسه عن سيث بيت إذا وأما الجدار فكان لغلامين يتيمين في المدينة هبقد بوك أرب قولك إيقو يتيم يبك إيقو خمده وكان تحته كنز لهما هلدا غورت بوك أنيلا خزينة وكان أبوهما صالحا هوك إيوغو يتيم زول إمن إبل إمن جال روك أرالغويلا ثيك العدم السنين أبون دوزول ثيك هيثل بركاتش خزري عليه السلام غول قد بيت إزابونا غول بالو خيال دراخي دال بيخيزيكي بيخون غوزي الشولب ثم غول خزينة بوك إنه ويدينانغو حديث هالدا بيت سولب كولا بني فزازة تزدسان چواج أولو أورغ سوق صلى الله عليه وسلم سوق جنسا قابل جندر قزامل چئر وسهونو جنابون أي جنسا عجيب خيابون كي جندية چئر وسهولو وابون جندية جيبوكتون إنكار كوزي أورغ صلى الله عليه وسلم هلدت أدگير قزي بوكتون أورغس أولا صلى الله عليه وسلم دور ورانا بروغيل شنابون وس أولا روغيل جندير ورانا بكينب خيريلا غزول بوكب وس أولا أوراق أبجي بوغيلا أي قحتيج أعثياتلوث جوباربجي غدور ورانا بي غدينا روغيشيلا أي غدينا بتإنج هبورب هيج إلا غول قح ألوغينا بولغوس أورغس أولا صلى الله عليه وسلم تنكي هبلا هثول أي تريخون أرال هل ورانا بزول أي تنكي خا أصلابي چئر بوك إنا تلوهر جوبوغين أبون هدينانغو أي غوچياس أبيدال غدينان تلوهر بوغين أبيدال أورغس أبولا صلى الله عليه وسلم غود درواسكي هدينانغو تلوهر وطوليلا دور أموموزول كيدا إليغو تسوك ودو إمن أيج إعراوك ياسلينابون هيب حديث بو مسلمي تساكي ويدينانغو بخاري اسكي بيتسولب ويدينانغو إنسان خشت إيمان ضعيف هوك إنالثو العلامة تزدسان كولا حرام بجو كواناي جاق السبقيات عمر خلق الدهور قلوجيب إنب جيبوجب عدم زي بات أليج ألي جدو يشوارل دساناقي كيسا شوانيجي
ربا بوك أهب غصب حاليت سبا قربوك أهب إرسبك لغو أفيورا حربوك أهب يجي عم خلق الثبوت بوك أهب غدنا غب حرام بوتسي تشوشي سوق باك أرارب زمانش رسبوك أولارو يغوصول حمالزول هش بات أبات إيال ألرجيا بيت أدي رازاريج أوغو ويدينانغو بات أبات إيال ميق إيال نوخاز دهل هت إزاريج أوغي غوشي سنة سبات سدابوغو نيجي والقالب كل شعيب باقينياس قدس سيريس تخميسال دا من كثرة الحرم والشبهات منفردا حرام وجود سيكياس إلى شبهة وجود حلال دا سابات أي قشون بغوا قوسان العدمال ولم يلدوا ولدا ولا حفدا يشمل زول شمال هزهرج إلا كفورا فجورا عاسيا أبدا عسيان هبولل كفورال ظلم يلتنجل روك انقروني نامن يتنتلد بيخنا انقادان تقبل سنبا سخدو امير الوزدوخ الكوكاز الثورك قلدك قبيل وبات أبات إلباك أزدسام باج عرب أفيورال دلسون عراتسكي اميرخيال Tsutsu regionas da ragal tsutsu regionas da fitna fasali akhiral da nitle het shibgu qech elhigi nitler umumuzul gazara khangi khur akhki heb nitle da tsikum barakatul sunjibatik hebu nitle da chaze kuleb het qanan chiuk inek jinsa tsuni habulun haram juetlutle jiutluinch uguk ine ويدينان كوتشي قوسيل دي أولفجيل دا سانكول عقلو داهوكي عدم جيوات سرف زمان يجين دا عليمو أبون كوي يجي جين دا جو الله سوكا حين قرو أبون كوي يجي تسوت سبقان شيشي آلوشن جيوغيو أبون كوي عدم زوات سيات جيو حقيقة دا جين ديك أدول بيت إرشي عرات سبوكيات جو قوسون إنوي ويبقي بوغو نيك الله يسو زمان يشحلت إزاورب شو قلا أبولا أنك سنت باغون نيك الله يسو تسارسكي أرمية لبوسيج إله بريان تنسكي يس قلبو كغات نيك الله يسو خرقا بيسا محمد بيگيتسا نظم بازدهب كينبگو بيان هبول بوغب دور أتبور نيت أسا بيشرب أرمية غورون تلعول بوغيلا جندا هالشيكي جندولا تلين خولي بوغيلا قد قوينا عن بخيزابون شنب جو قاسي عود صلب تنجي قاسي عيزي شهال عول الخير عدين جندا شهالاري لجندا بيتشولاري تسوقون بوغينامون نيك الله داندي قوم باچولا غسوقي محمد بيگيتسا نازما بازدا قوالي بوغي رحمه الله مسهد عراتس بيكيتشا قادريه رغدا هنر بوغي وهدول سنگي كوي حلاية روسيان بريكاز باج انا تحو سردو قياس احونگي واچون قوغو چو قياسي افيتسر خيكلونا مسد بيكانا انكو تينگي سونال باقيج ابقالا مايان كودو كلونا چا قادريت سابن ويسني تلدن تازي كولا عقلوغي داها بوغوناني بوتسيگي بوكلو بوغوناني ليدر وقزيگي قرعن بوغوناني رسج الفيتشياس هاكا عن طلبك از دجين سغالبيت اميچوك ودينانغو انسان مقسا ايشي اسباب از دسان كولا نسحب غوچيا صوبات سدا بوغونيگي ودينانغو اميرب تو حرام بوتسي هچونيگي حدوزا بي كوشاروك ايش دكتورا ربعي چوتسا توريچ evgi turiza vulevkinik يشلتلدن شازي كولا إنسان سود أبيعت الخزرية شت أتسبسب إرجال دهسول أكروجينيا كولف إيش علم زباز خطبة يلده هبولب دعاء شت كولا جالروك أرى العصر الملوك الخنزة بزه بيت الله لدود سهسية بيت إرسة بيت أنا تون صالحة شيك أب أكروجينيا كينابن
ويبو نتلدا بيش زكي ويدينان قول هذه كولجو هل هدوزا بي هل كولا ساغل روغوناني غوزو ساغشيغي نتلدا باج أولل Untaralugунani untigi nitlede baç uleb. Çangi zahiriye bahuleb untibuk iji bihayab manaviyab insaneste bahuleb untiyal desagi. Amma nitle zahiriyab untul guruni tsugidasul urgelgi heç ulli nitlede hakikat sangut iyal. Tsunigi çiyan sebukluları tuberkulozni balitsel dejani ve ine. Anigi doğuk ula kibgu kırkaç ugut uni habulev tuşinab untigi bahun jiv tuberkulozat untarav çitluyunç uguk ine çanrugel untabi manaviyab jindagul kuhlunç ularel tsugidazde girahulel jindir dunyal gureb dingi sadak jindsa huezavuleb ويش الله قرآن التجاني قال دسان كل سورة الفرقان الثول قلوان قبل آية تلدا مشرك عقبة بن أبي معيط جيوك أولا جنسا إسلام بو ساروثون أما أبي بن خلف رازي هاويزة جيوغو جنسا بو سارب إسلام الدسا جيوو سلو جوجي تلولو جنس أورقس صلى الله عليه وسلم سزار الهبيزة غو جنس رازي هاولي ونابن يسو الحق سلط الله قرآن قالوا بسم الله الرحمن الرحيم ويوم يعض الظالم على يديه قيام السبق يسليلا هو عقبة بن أبي معيط إتسا جنسا جندير نمسال دا ظلم هبرو إسلام يبدين رخون تيل دلون يقول جنسا بزبوغلا يا ليتني اتخذت مع الرسول سبيلا جوك أرو أنشلا أورقون صدق صلى الله عليه وسلم جنسا نخكرولون أي جوك إيش أو أنيشلا جندي الشرب هداية تلون خلدس وسرولون يا ويلتها أبن أحز وجلوس يا جندي بوجي باشمانشي ليتني لم أتخذ فلانا خليلا كويش أو كويش أقويلا أبي بن خلف فلان أو شيك أو جنس هدولون كونوك أرو أنيشنابن ويش عرب زول شاعرس قال البيت هزدسان كولا فما أكثر الإخوان حين تعدهم هدوز بعمر لغيل دود صغوريك كل زمانش ولكنهم في النائبات قليل كينيجي غو زحمة قريت يلد أسكرة للدها القرون رتولارينامن إيش أورقس صلى الله عليه وسلم دائم جنس أبو لبوك أرب كل السجدة يا مقلب القلوب ثبت قلبي على دينك أبن يا رك الخسار ديزار لو بيت إرهن الله دوتس ديرك بيت أرب إسلام يدين الدجز بينامن جيجي جوجي سوردوين عن سجدة الدجون جندير حد هرونجي بوك أولانيل هب كل عبودية الله سلام خيابي حقيقي بكتسل نتلت سخدو بخونجي بيان هبيزة بوغي ويدي نانغو إيمان چيا سلطيك إذا كاناني جيوك إنه كولا جنسا عدلو چزابو لوثون ظلم يلدسان جيوريك خلطيزة جيريك خلطو لوثون حقيقة هلدا ظلم بازول غميدا جيريك ويدينانغو مسكين يزيق العدم الانجد حقير جهرون نتلدال هذه كل إنسان سلط بيتسلي غروغو إيمان يبنور هسول جبتسي كولاريخي يش الله قرآن الدجاني قال دسان كولا بسم الله الرحمن الرحيم والسماء رفعها ووضع الميزان الله سيلا زوبال روخي زارونا وجن سرقل تعدلو جيش زبونيلا الله تطغو في الميزان نجهب عدلو يسلوت نجهج أقروك إن نتسك أرشان شابوليسون جاقاني تلر عدلو رقوبة توليش رسلاد يلده رقوب ويدين قروسو جماعة الدور قلو چان قدر نتلر هبا تولب
هدينان قواتيات سازدا هرقلو الشيبات هلب هش عدلو هش اف زمانش رس هش وهب ظلم يلده انش اوغو ظلمو چيا استهبورا زمانش جيندا ظلمو هبورا استاقي الله استاقي هرقلو فهردو بوك اولارين ابولا الجمال الدين غموقياس إمام شامل دخون وصو جنسابولا قدس الله أسرارهم جو أسير ثودة كذا عنك إيقو سنة سبه مونيلا أسير ثودة كذا وجنامون أبا قاتل دا شعيب باقين يا سبرخ سوقه وصابولا الشبه بونينامون دور باك al da rugel na ibza bazila amma خلق al da zulma biharize bay bikhanila چانگی ازدن العدم القام ریچون حلیخ شلا بهریزت شوانیلا ویزو بود صفاق خون بد آبد افجو هبیزت شوانیلا غل عدم از الله است خون هرانیلا امام شاملیت سابید القدس سیریس نیتلت دعا هبیز بگیله هب الله بیتشاگین امون جمال الدين غموقياس أبولا الله سب قبول هبوني لهزو دعاء الله استشواني له نتلر دعاء دقي الله استهورتور غول زومو جدو دهبور العدم زو دعاء بگينام هيت عمر چياس چي خانك دي زويزة بهولارو اما خلرس هيت الله است نتلدت أدبات آبات ال تابت أميج اوغو بات آباد ال تنگی بالا هلت امیچ اوگو گرو باچ اوگو صدال حقیچ اوگو جاقاسب قویاش عمب کتسل خلق الدا هرطلو هبوك خیدا خلب ان معروق خیدال لی چانگو سنت بوک اینین کونه اخبازن هچ اوگ هبو داغستان لو تاریخ الدا تلو اینچ افجو نج السينما خش معروق نکالده باخوله خیر بوک عرب زمان نیجه درک ادا سولارو نسو سالگیروک ایچو چوگی دب تکنولوژیا گی بوک ایچو اما الله از دنیا لسو نظام چیزا بوک انا عدم ازو نظام خراب زمانش و عدلو تون ظلم بازدا جال رک عرب زمانش رس بوک اولارو غزدارش شرب نظام الله از غزیه گی چیزا بیچ اوگو كما تدينو تدانو دوت صاحبو قدوية هابيلين أولي دريشون عربس هبوني تلتهانيسان بيتش زكي ويدين قول هذا كولب وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان نجد سايلة والسبازوت سايشوت نجد سعاد لوريت أخليت شزابيلة نجيروك أوغيلة نتسايشوت مقصان شالا بيهارو للشوني نابن هش عدلو ويبقي كولا إنسان است أجه بيالدلون إيمان تسيكيا شروغل أسباب أزدسان ويدينانغو سيك ألدلون أمرو هبي ويدينانغو كويش ألدلون نهيو هبي هبقي كولا حقيقة الدا بصور باباز جندت أجه بيزي كولا جالدسان هدينانغو آخر قیامت سب قیالده ایمان شد آن قد عرب کتش و الله تسوهون اورک صلی الله علیه و سلم رید اقهون الله سروگل صفات الحذرون اورک صلی الله علیه و سلم سروگل صفات الحذرون رکعت سا ایمان شون مدسل جنس شهادت بیت اون لقبوز جنس حقيقة الله است أثر بعمل جنس حلت إزابون هبوني تلدا شازي كولب إيمان تبارب كتسال چياسه كنشلب أموناني هب كولا جنس منفعت بوغب علم الحزب يلدسون إتس وقرو جاهي چيسونگي وكون مدرسة بيكونيگي كركرالت اوختوزولت اورال اسلامسكي توكابيروغونيگي تلويزوراتلو пультки قاتينيم كوني تلدال شالا عليم چيوا قولارش اش علمو چياسه شوزه كاناني رسبوك اولارو هسبت علام بيچوك جاهل چياسوت ايمان كيداغو تسيكيزيگي تسيك اولارو تسيكيزيگي تسيكيچ نتسا خلبه
حيث وقروا جاهلشي دنيوي الإيش هزول نجد هيوتشي است معيشة هبيزة شامبيخانيش كيدو تسنبيخولارو غدينانغو ديني ابرا قلدگي دين شالاريو چياستا الله شالارو دين شالاريو چياستا اورك شالارو صلى الله عليه وسلم هل منفعت بوغب علم الحزبي شبه بأموناني قرآن تصاولا جنسا قرآن فكرو ابون تصالي جيب كاكية تصاولو لب الحماسلو جنسين معنا شالب هج أوناني جيب ركعت له فريزه كاكيتبوك السنة تلتبوك أولا تنجي ركعت تصلوا بيشنقويت إنا قل هو الله أحد ثلثين معنا قيش على بهج أناني والله سروقت سرزو معنا قيش على بهج أناني أورقصو صلى الله عليه وسلم سيارة ثرقات غوعيد سوقي وقناني مونتي كريستا ديانا ديوما تسيكون شالبات لبوغستا أورقصو صلى الله عليه وسلم سوسيار الدساقي وقرآن الدقي آمون بوك أموغي حالات نوجي أورقستا ناقريت لنا ثلث بلد سينام ناقريت لبوغي نابون ريس بوك أولا رغوسية تسنجي ليدر الجي سرقة بيجي بات العدم تلوينج أوغو أورقستا صلى الله عليه وسلم مستريكت ويدينانغو جنسا الحزبي إسلام أسلو بيرتسين شالبي كينا بوغيب إسلام بيرتسيناب كينا بوغيب إسلام رحمة أسلول كينا بوغيب إسلام عدل أسلورقاش كينا بوغيب إسلام واتسلي أسلورقاش كينا بوغيب إسلام مدوال سياسل حقوق أتسوني أسلورقاش كينا بوغيب إسلام رسلات يلده هرطلوب عدن في مروات أسلورقاش كينا بوغيب إسلام أموموزول سيمالز أدم هبيا سورقاش كينا بوغيب إسلام أموموز سيمالز تربية كيا سورقاش كيبنا بوغيب إسلام حلال بحرام الدور قلوبات أشابيا سورقاش كينا بوغيب إسلام جنس برعين قرالج إبجال ده عنكي بلايل ده سنتونيا سورقاش يبكينا منيجي جال ده سعيد سو إنسان هوكولا توحوتسار محمدين أبون تاد قرب كاروك أما جانب شيبگو جنده شيبگو هج توچي سقلو بگو چايل پاچكا بازول تينكي خطس بوك عرب ياشيك أحمد چاين أبون تاد قرب جانب شيبگو هج فايدا كزبگي بوسيغو كاروك هج كيدا قد سنج هج بسوربا بهدي روك إنه بيولا روچ أبوگو يسب كاروك هج تو مثال ده اد احمدين قامو جبت اد محمدين قامو جبت اما جانب جوهج ابشيب قدس ادينانگو قرات السلف الصالحون اسلام الثو تاريخ الدران قرال خاصكو اول تاريخ الدران قرال عدم ذل عمر الحزبي رتشاب ذل عمر رتشاب الحزبي اورقصو صلى الله عليه وسلم سول رتشاب بسام بيبيخون رسبوك أولارو هوچي استجانب إيمان يبتارك إچوغو ويت خالز دا سانكولا توختوز دا جانب إيمان أسل نور الكرنس إچ أسل كابكال ريخون خدور پاكال راكولا إنام إجا قاقويس نتلر قوت أبي چامست أورازارولل آنخا خاسيور تالي جا قاقويس چامست خون بوجي لی بهولب واتساس هاولا گوري كينوت أبوكه همچون مطلع ایره خولا گوری و اتسه چوگی دب هبکیننگو کولا ایمان اتلول زعیبی و دیننگو ایمان تیکیه زکانانی چیاس علم گون صدق جنس عب دنیا لسلو فکر عبی الله از قرآن الدا قلب و فی انفسکم افلا تبصرون نوجیل نوجرگو نفس هزق بالاولارشیل بالاولارو بالله هيج اما خواج ولا تيو بقلوس عكاجي باتشون الله ديل الله لن قامو جنامون تيو بتشو باتشون واج ولا واحلة محمد نجيش له بينام يا دير دينا سلوات هم دور بيرل دشيمي لن قامو جيب دوراك شاقوالان تون قوغو سنة شج وغو حالت أولي بو جيب يا براكلات كبي خيسي زي كولاريل
يجي تنجي خجيبو حلارب خلارب قاسقات چچوگو لحظه چچوگو حالت اولبوگه نسکو تون عدینه سبی قویت کابولب بیدوری خود انانی هدی ریچشون اولب نسوسا شین عدین بی هبرک alda قنبت هیچ iştu da Allah'ın avun. Abize teli naqiş iş buk iskule qarab. Uyle. Kularım hidal. Hes buge unti kulaja qaqoyaş nitluhi jindir jib jiblaga Allah Allah Allah'ın avun ahtelev gibuk umuge halaş jutluhi bachida akta da qarab Allah balayız. Suntsere qanice tutlik al adama san suyasbit sana Jalila Bukhara'da ulagu Samarkand'da ulagu komünist zamaniyet Sadak huk arotuçiyas abunila nuj enekken goltus samalotaş Allah abule kutsaslu khinamun Allah Allah hinabuk anilogob hep hikmet habize karabjuec jaqadir'in in qabugin abun kinogu in qawuk ular elhidal Allah's Kur'an olda jani qalebu Sunni gücüç ile dünyalar soru koşun diye tasbih bu gebgure binamın. Ebun içleder haze kulevcu. Ve yedingu afala yanzuruna ilal ibili kayfa hulikat. Arabazde khun. Habulev khitabuk inas dünyal alamadat ibit izan sebe. Varan yasuk ballahlar işile kin Allah sebbijun bu gevamın. Avla kalda khaduleb. Pustine sulgama abun jinda abule buk inas Allah seb hayvan alda janim sel qaç abun buk i ve jindat at ul merhabun buk i salul Allah qutun ulagu singi buk ine gosliye zapasate bak qarab zamaniya jindat at buget at igi halt izavize buk is hev Allah haqiqat aldagi saç ugu Hev Allah maneviyal berezgi vişiç ugu beçegi bakar kun akagi bakar kun suya vaç yıldasak udiyab ahmak libuk izibugiş. Hebeyle suhanci guhanci İslam'ı devaç uluçiyas. Umumul gu İslam'ı darat harav. Çünkü jibci kuyaş hadin diniyal ders halrugu uçiyas sehab üç kuts şiva bize jibcivlaga Allah'ın ahdülüv gibuk umuge halaş. Ve bu nitleden hazi kulevcu. Çugi ayet alda kul siru fil ardı nujrak kalda süreyle. Ay turist aladin guruha gabuni khiriya fata parat giban surat alakize albon ütsize. Nujrak kalda süreyle. Thuman zuru nujballahe kayfa kana akibatul mukazzibin. Kin Allah saburab Allah heres yavul adamazu akhir. Nujballahe ile نمروز القوم سخكي نمروز خكي نجب الله إلى تسنجي فرعون خكي فرعون القوم سخكي نجب الله إلى تسوكي تاريخ شرق الله هلاك هرور القوم زلعات سمود زوق نتسأل دسان عبرات بوسينابن جاقا سقويش نتلي عبرات السعمير جبوك ويبو نتلي ده بيتش زكي ويدنا نقول هذه كل جود İman sikize sik al amal al harize ju şuhi vel sik al amal al hakikat al da çiyas harulen jinsa jindat atçı habun harule şungi jivuk es Allah's insan rakal David unugu Allah sullasun bişunk udiyab tsar insana se hep kula abd abulev tsar Hes abula bişun khiriyab tsar bugila isu tsawasas taşulo Abdullah Abdurrahman Hes bişun khiriyab hep tsaru daşun Allah's khitab habuna nitler avara gastehun sallallahu aleyhi ve sellem astehun bişun khiriyabak alda Subhanallezi asra bi abdihi min mescidil harami ilal mescidil aqsavun Hev Allah vatsa davul jinsa jindir lağva çarav. Mescidul haram aldasa mescidul aqsa aldı. Hakikaten da ubudiyet insanas Allah'a sit ubid ulevlahi hev kula rek el amal azda şungi jibugeb matsal da şungi jibugeb lukbuz da şungi jibugeb. Ve etnitleden sadece kula jib jibaşı khassab amal gibuki.
ركبوسانني نتلتا الحازي كل التوحيد الله تسوهويت اختصالون شولاربخي перевод هارورال барашур кабит салун хеб шуларевхи нижатса эммер бачуле мисалалда санкула хедин шулебук арав анани кинна ниги вастакаведал бусурбанал гугурел арамат жодода шалел кинналгу мувахидуна рук изе рук ана камала тарсул алуелдасан табсиратул адилла абу насафия суд эхвугу İslam'ın tarihinde ve karabberharo akidesul alimçi hep ekhalle tahqiq haburo kula kalut salam abu nasrani Hristiyanin jinsa doktora yagi magister zashisha tabulagu busulagu nice kuruqubu geb hep yabgu tomes tahqiq haburab hep kaburab kula Damaskalda buk ara Fransiya kulturni central ويني بخبرم نيجا خيجي شونت سجي تو زمان ياش نيجا وهبا قومك عرب يو كالوت سلام أبو ليو تشيوك هيج أب عقيدة سوت أحج أو بيشونج أحج أحيلت أختوز دسان چانگي داغستان نسل علم زبي جال حيران هارولة هلت أختوزو زحمت يس شرح المواقف بوك ويدينانگو مقاسي تفتزاني سلبوك ويتسوغي دلغيت اختوروك هب كنا بجو قانين ابون ويل كنا نيجيت اختوريغونين ابون نتلد ابيزك اولارو كالو سلام جو كاميل وموحد وقانين ابون براشور كبيجيت سارون الله تسوها اولارو عقلي الجالازداشون الله ساليوك اراني فيزماتاسل اوچي تلزبازداسا كاميل العدم الدنيا لاشترو قروك اولاران Mendeleeva su tablitsa şazabural Archimedil teoriya bitalel vapşegu kamilal çiruk izeruk. Reseçu insana sulluk buzda hurtlugi vedinangu insana sul aklı da hurtlugi nuraniyev khat buk içugu hep khat aldat ad rek ulevju kula kanş ve kula kunçi es ihlas rakbat selhişeze kanani çivuk ine kula rakkaç alezdesan avaraga sallallahu aleyhi ve sellem sahih yev hadis alda abuke insana su qarqala da janib hanal kesek bugile jibsik kanani manavi evrakat zahir evrakat gureb jibsik kanani insan gitlik külev ay insana su amal tabiat gitlik külev جيب كويشلانني إنسان سول عمل طبيعت كي كويشلب الله وهو القلب هبو جيب قويلرك هبات سالي جيب هج وبيها يبجو هب كولا مات سالسولجي لوك بوزولجي عمل ازدساجي چانگو مليونو خجيب زحمت هبجو والمحبة روك خيرك العمل ازدسان جيب كولب وتوكل الله استت أمي والإنابة الله استوصي والرجاء الله استخلصن جوتشي والخوف الله سكحنقي الله استسرزيت الصبر والقرل تسوقي دلقيرك العمل الأمر جال رجل جال كلب كنا منيجي جوالث الأصلثون إنما الأعمال بنيات أورقص أورو حديث صلى الله عليه وسلم إنسان سابولو شنب عمل جيبو جبقو نية تلدثون يس الإمام البخاري رضي الله عنه يس جنس صحيح البخاري ثوت أتسبسب حديثنا إنما الأعمال بنيات أبن بلب كاكبت ألهجو كولب كاكبت ألهجو غزوات الدتسوچي وقلو تسرش زابون تيا وقلو غنيمة الثابون تيا وقلو جندير يقتل دوية أنين أبون دوتسي اسمدين الده هجرة هبورب كينيجي يقتل دوية إنس نتلت الحازي كل حقيقة الده هباك الده تياس شلب أجر دهبوكي ويدينانغو ماتسال دالفنبو جاب عبودية لغشيش بن أبوناني قرآن تصالي الله رخصة تسبيح باتشي
Munal çurit alam habi. Avaragaste sallallahu aleyhi ve sellem este salat biti. Vel gurel çugi dalki. Jakka khalabe ka'an qadarat nitler bugu rek el ubudiyet. Kakitletluin da khalabe kaktluize an şugu antlu miklu antlu minutas. Şibnitlerek et bug ulevavun. Hamnitlerek el khiyalazu tebaç ulev şinevcu yaslul. Foto lenta habize bug arab anani. Urtuğulil seriye binaktaral seriyalatluin ruk ana. Bat elha. Urtuğul modelde sayni uk ana. Tingi duntluanani wali havize. Duntluanani şeyh havize. Duntluanani salafu salihun azdasan çok udiyev imam havize. Didasa ahmak kavçivuk izeres bugiş. Bişunlik abdaru bu çiyasta jindirgu haltay. Materialni rakalki, umstveni rakalki, duhovni rakalki, hevçi qvat'i uç'alaru hevçi asta vaqçi zegit udurli zegit ala. Heç ev abdal res heç u hazetluin çugu, halevçi res heç u qvat'i ugiç açuk. Nice katsuyas abunin bitsula jugu kweşevçi ugiç u. Suadi dadin çingi khwaduluk igurugu çiye zaral bugü çuvuk içu dos aumugu çuquyal algi kweçugu khuro şunju havize kedal sine qezeres keçugu kanazeres keçugu al khoyal da sagi jindi al khuro haviz ahmet habataninav hebun itleda haze kolejots lugbuzul amal şibi namunani Sadaka çiyas habi, hec çiyas Allah silnu khalda habi, vedinengu farizem kakbay, kaki çuri, masjid al de juhwadi, ve çeçugi dalgi emiralt abiatal. Haccaci seylen kalebu Abdullah el-Haddad ise, annasayhu diniyet avlet ekhal da janib, Alev çiyasta ts'ekhulanile dutsa ruhali kak cemaat habun bani şinamun. Banin abuni dosto ç'ugu tulanile she, avaragasıl hadis bukun sallallahu aleyhi ve sellem sul, şiv ç'ugu nigijinsa cemaat halda ruhali kak ban hevçi Allah'ın sul ts'unya slutluk ulinavun, Suşinab Allah astasın jindet adib Allah reşt izi gurinam. Haccacil gitsin hinqibi khulubi. Hebun itleden biçizegi vedinengu hazi kulübek iman nitletsa tsik izabi ve mu'min zabazdasa nitruk igi helşal abunani Allah's khassab sura buki suratul mu'minun abun ve jindir aval gibuki bismillahirrahmanirrahim kad aflahal mu'minun ay Talih olsun, khasar olsun, tuan ile mümin zabi, hakikiyal iman sural adamal, abiçu busur babinabun. Busur babazdagi, müminun azdagi hurtlu bat'alibuk. Şaraviyas khadulubu, yegi petalsul alim çiyas, jinda Amerika sul çuştatal devlagu jurnalistas amun ile nujar Kur'an al dabugi nuj, Kidagu berhulel suruk izeruginuş kidagu koyasul alama şiminam. Jinsa gostamun ile gobdut satsaluleb ayet halda Allah's mu'min zabaze habulin kumekin kambugila goba busur babaze muslimuna ze abun qanet ile jalugila muslimunal ama haqiqiyal mu'min zabiheç inabın. Ellezine hum fi salatihim khashi'un Şalkhel mümin zabi kakit jal Allah'ın sulka hin konuk ulu. Hin karoçuk ulu hadigamın. Hin kon. Hin karoçi hakka diluk ularu. Hin karoçi acubit izabuluk ularu. Hin karoçi gwanşa karsuluk ularu. Hin karoçi me'erk ek uluk ularu. Çünkü tuyas Arabazu kanal altısan bir tane yedinstve nice deraro araba he bir sulev
kakil bitsulagu nujbala heyle nitletse kakarale kutsatlo. Tsuya skazbit izabule, tsuya rasbit izabule, tsuya hakkadulinam. Прямой эфир алдасан Masjidul Haramaslu kakbay bihi izabula gunitlede tinna gut senarya bihi zekibih. Kakitli şauçi ugev, yagi tsustayan kalde ehetuni şugev, yagi çetbu size o çeredal aptek kalde şunu gubat asibuk uli. Hidotsimuk ular. Et allazinahum fi salatihim khashi'un. Jal kakit ruk ulel. Allah suklehin kuneçul udur içşaraltun. Vellezine hum anil lagvi mu'ridun. Qaraleç ev kalamalda sanjal russaral giruk ule nithadi gur WhatsApp hazda da'badiluk ule sorduynan. Çünkü rualik hak ahize başta saat khud idal kijarma rualik hak kibadul zuhagun sadak dandiqan. Gurishka dandiqan bale. Totsu esbali buk umu quynan kakal giraç ubugulik hak. Ditsaniya tamuna rualik hakiki kade hakiki bakani hakiki makachugi dandiqan bugulik hak baze munauzu gurule galbat ile gama. Çünkü hedin razi kulakin algu sadak. Şibabulav. Al çünkü din ehet hizavule. Halka se davet havule. Çünkü hedin havule ju davet ki din gibi kular vatsal. Kiyogu ki kuk arama khaya aklı esluba kularu fakiza vazo 2% agi. Ya ilmu esluba kularu. Ya Allah sukahin ki esluba kularu. Ya din o debu gevru ki esluba kularu. Bak khulebuk arani gotsin jodor butru girak algi qaçalan da'ba bize tlüin ansere guriuge jindir gu hiç evju çiye çiye kularu araba zuqait abu gu faqidu şey illa yu'ti jindir gu hiç çiye kularinabın hebun itleden hazi kulujun vellezine hum lizzakati fa'ilun hel adama ruge gu mu'mize bi jodot zakat ba khuleci Dağistan'da zakat ba kulübük arav anani Dağistan'da milyarder olguri çira tularan. Milyarder olguri çiha. Şeha sevurtala çuçu tukamugu nusiyalda khadu milyona se tavar jani bugev. Inusku milyon bugev gibatila. Hesaliye bak kize kulücü bu kigu milyon gibaştav. Kigu milyon gibaştav ha. Bakulish khachangi ugu zakata subitsida infarkt kezet davju khut uluk. Wallazina hum li furujim hafizun. Hedinan gu hel rugel gu jodot se jodor avrat halgits unul adama. Bikhinaluk arutshabiruk asharas bikhi zavra bak alte guruni jodot sev halt izavularib. İlla ala azvajihim aw ma malakat aymanuhum jodor Rutshabini khut izan ve edinangu garavashani khut izan. Gol garavashagi rutshabi adine selçi kula. Fa innahum gayru malumin. Hezdani ayib hiç ileşe Russastagi çujeldagi hurtlub Çedingu garavashaldagi golsus heydasta hurtlugi. Faman ibtaga vara azalika fa ulaika humul adun. Ama heldasat ade khunjotot se ihaburo çelugel gu şaratul hududal taralçı jaqase quya çanitlerel hududal hiç elha. Çuyes nice bir taraf kula dotsul himal harulare ma habule ekoylen ju şivolat sarabule Allah alamu şibatanigi jiv unuk anile kotagi şun gov habize nabun mahaç kalel çangi çiraç ule rugila gure Russa sulvatski vachun. Russa sulvatsa sul ay tingi kha tingi busun. O Russa sulvatsa sul tin halt izabize kimalaris. Beyliş vatsal hevju. Esnice damına tsueslu şeyle utsa bit sulare bam. Hema khatsingi çurde zekkeler iş khaslimba kun khadub. Çurde zebak bat hiç ogu halit sabala hani lejinse çurde zebak. Rakanit bu surba bir kula vatsal. Çünkü milyon Allah asli teklunu gelha. Heddan dinik kuruk ize behiliş. Tsuagi
عرض بوجو تيش غوي كولاري غوا بوجو تو عندو خلي قاري خلي بيخرا ما خمايا بوسون باتش كارتسو بيرخون غوا جاني جاكوزي تولاري بيش توتسو بلاتنوز بوك ولا تو جاكوزي لنجوخ تعدين سلينجريتشو مساج لارولي جيكي دي بيخاج غوري بوجو تينكي أنا بيخيتوني دوا بيخيزو قوماتك ادينا جاكوزي خزبيولار بيله يا هيش خاروما باك الله دين بوك أولارو أتصلخ دينا لسخاوة لزكولا غروش كولارو تشياس دينا لروح كيب كولا كيدو تين كولار هبوني تلتسا أتشابي زكولة جول دسان أدك أرقي كزي كولة جول دسان قانعني تروك إنك زكاة باقولة لون ودينانقو والسبزلت أباي هبولة لون هبك إيمان السول علامة تزدسان النصائح الدينية تلقلبه واعلم دودا شيلة أنه كثير ما يختم بالسوء روح بقوت عمري السنشير مقسى كوللقو هل عدم الجلروق القويلة يتهاونون بالصلاة كاكيت جدود سبيتشابي قانتهابو للعدم الفريزي كاكيت ويدنا نقول أدب زكاة تلتكي بيتشابي قانتهابو للعدم بصور ببازول عورت هزدا عيوب هزدا نقري تلو للعدمال بخشر أبجو زهير هبيزة تلو للعدمال ويدنا نقو السبازول مقصان شلبي هارو للعدمال بوتسو لبجو يسلوت بصور بابي قوك خو للعدمال دينية بإيشة تلوك الدنيوية بإيشة تلوك ويدنا نقو الله سو وليزة بهرسي هارو للعدمال ويدنا نقو تینگی هزده خون این کار کولل چیگی شیگو شرح شده نخکی کچوگو و دیننگو هج الحلال رو گینگی ابون جل حال العدمالگی نیجه گو چوی اسبیت سر کولا اسا جونگو تلدوک اونو چو بعد رو دنین ابون لیک العدم سنچی قستاومو گمون سوخوزتلو چو حالت یابیزه اینم أسامو تبقي تلارو تيجي خيرو كيوجيو إنو أمون أنهجو هنجواج أنو غبرو سطلوك أرو تيت سربيت سيلارو غواج أنو غو أسورو قوي قايبا قيزينامو دوما خيدين باق خلوبوك أرابو قايجي شبوك إنب أسول توت أسكي چوردولوبوك أراب پرچیگی کاکی چورولوبوک أراب دوبگی بوسون دو چیولاگو دوس آمو دوتسا ebus harabaklik tazabun tein nakhusun ebshozabi zewac ulagu bataba tarashul kezebukis ruqu shadal qase osuch ujat bitsumu litsa barab shalarila bamac ulanila gostamal busasa wurji zaunuk bamugumal litsa barab shalare ruqu saqatiwe toru adirechi zaunu bamugumal وبعد سببك أرب شامخي غنو درج إزاونك قرأوا أو تشينجي بدر دل رقوه جواجون خير المتساقي غباثولي بك وماساب أسأم ليلة مقواس بوس هرف ليلة قشتو داومك أربينام هل قرأ لك إباك ألدي غانش أليك زيجي بيولارو قرأ لك إباك ألدي خواهي زيجي بيولارو أمير وعبدالله وهدينا خوارو جنديقو جي جندينا قباج ولب جندير ناسلو لكي جنسا بالله الجي تاليه قوسيجي جنسا نقتارو هبو نتلدا بيش زيجي وهدينا نقول هذه كولجو وهبرقات نتلدا تسوني هبي زكي هب تسوني هبي تسوني نتلدا شالا تيجي نتلدت أده بالله الرجل في نتلدسا نتلد درس هنيم تلا إن شاء الله تعالى خود عرب سريال نتلر أرتوغل يقولوا نتلر جيبوك إزباول الثداو أون قبل السريال نتلر الله سبحانه حين قياسول خدو سبك ألدبوك إزبو أسكو سعبدبوك ونوش جراج إزباول هج أناني İnternet aldasam, prebo efir aldasam, balayze gibi ola, sonu haltoki sunkun, dilimske masjid al dejani ve dun şedal, çırak bak harav adimu guan,
jani u göşçino çi telefon ali jani u kulu. Yedinsteni bak khut umuk ana Allah'ın soruk dünyalar su pikrabiki kuçuntun jani vaçulev hangi dovgi tlohana Allah'ın soruk khisun WhatsApp'a soruksun. WhatsApp'a soruksun. Kinno guçi masjid alacağını ki WhatsApp alacağını ukula imamaz khutbah bula ki çangyo qadar ile ukula çangyo naushnik algivan enek kunuk ula hangi Allah rekseze khut arabak nice taşalaru khun khadub lahtu gurugu ebu guatsaljakka nitlete kuli bu gev unt jib juasul urqi buk ine kula jual da janim Allah'ın suruk nutsa khalabe nutsu hakime su qit'adeyn dal dua qat'i ugesnuca telefona qebusulaya ki atklüçan tabe sun kezabeyn abula hakimas da asku gemakhal telefon nujetsa qat'i baqularu jigijugi surat baqulagu hadigamun çula dostat sere vidu khabuk izi gurishkha Allah'ın stat sere çule makhal vegun Nakhun, sevehun, khuaun, WhatsApp alacağını Allah'ın sorukuk aylan kamu gibi. Hedin iş buk ulep nit hubul suk aravçıya sabule hürmet buk ulu bile. Kido simuk kulları. Çünkü nitletse da'babalu Allah givuk ula avara givuk ula bun amala sukbalon kudubu size amal nitler buk ularım. Et nitletse tuda bruk gurize kula. Abrinačni ekonomikaski, din biçan emersiyaski, nitle kıymetki khunitlu lugudotsu armiyada dembel adinan dozut aju gibuk ula hangi debur tana udu ve hangi debur tana muraçel kaç uguraçel ek gibuk ul mahkul ek doldalun ya dembelinam. Kurişha. Hedinan dinasul çivuk ine beolor, dinasul çivuk ine kula kidagu patyanuti. Wak awa khararaw hestabula uzden çiğnavun. Uçavi kantaraw. Çünkü bu kitabı karav havulevçi hevçi uzdenevçi kular. Allah snitleki hakikiyab diniyab Allah sutlahin qigi Allah sutlahin qiyasul uzdenligi jinda khadu kinnamnigi junitleye Guan garafsungi, bertsinafsungi tluleb, nitletsa nitlet temani tulubu, velhamdülillahi rabbil alamin.